ملکی حالاں دلگوش کنیں۔ آل پارٹیز کیچ ءِ دیوان کنوینئر خالد ولید سیفی ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ دراہیں پارٹیانی جاگیراں بہر زرتگ۔ دیوان ءَ حیات بلوچ ءِ کوش ءُ نوکیں جاورانی بابت ءَ چار ءُ بیچار کنگ بوتگ۔ دیوان ءَ اے گوشگ بوتگ کہ حیات بلوچ ءِ کوش ءِ ویل یک قومی جیڑہ اِنت ءُ ایشی ءِ آسر پہ ملک ءُ چاگرد ءَ جوان نہ بنت، اے وڑیں نفرت ءَ گیش کنت۔ حیات بلوچ ءِ کوش ءِ ویل ءَ پاکستان نہ بلکیں میان استمانی ملک ءُ ادارہ ژامب بلینتگ اَنت۔ آل پارٹیز ءِ دیوان ءَ حیات بلوچ ءِ کوش ءِ سرا جوڈیشری انکوائری کمیٹی ءِ جوڑ کنگ ءِ لوٹ کتگ، دانکہ آؤکیں وہد ءَ اے وڑیں ویلانی گرودار کنگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔